السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأستاذ ياسين مرحيم، واليوم إن شاء الله جيت باش نتريتي واحد ليكزارسيس اللي هو اكستري من ليكزامان ناسيونال 2023 سيونس راتراباج برونش اس في تي. هاد ليكزارسيس هذا سي ان اكزارسيس تري ريماركابل زوين كار كيجمع ما بين جوج ديال الدروس لي زوند ميكانيك بروغريسيف و لي زوند لومينوز. جي شوازي هاد ليكزارسيس هذا اكسبري حيت لا بروميير بارتي ديالو باش تجاوب خصك تعرف اكسبلواتي لا بونط ديال لا كوبول. حنا كنعرفوا ان الاغلبيه ديال التلاميذ مالوريزمون ما كيعرفوش اكسبلواتيو لا كورب ويتيريو لا بونط ديالها. داكوغ، دونك اليوم ان شاء الله غادي نحاولوا نكشفوا اللبس على هذه القضيه هذه، وان شاء الله ما يكون غير الخير. الوغ على بركه الله، نتوكلوا على الله. بسم الله. اكزرسيس مزيان. دونك كيف ما جرات العاده وكيف تعلمنا في الفيديوهات السابقه ولا ليكزارسيس السابقين، دابا تولي عندنا عاده هو انه نعرفوا نتريتيو لي دوني ونعرفوا نستخرجوا لي دوني، باسكو سي غراس ا سي دوني نقدر نعرف لا ريلاسيون ديريكت كو جو في اكسبلواتي ولا اللي غادي نخدم بها. داكوغ، ولي اهم مرحله على بركه الله. Première partie, onde ultrasonore. Alors, on réalise une expérience en plaçant un émetteur E d'ultrasons à une distance D d'un récepteur R. L'ultrason. L'émetteur E émet à l'instant T égale à 0 un signal ultrasonore de fréquence N égale 40 kHz. C'est أول حاجة هي هاد لا فريكونس هادي، وهاد لا فريكونس أول حاجة ضربت ليها البال هي واش إلي أون يونيتي انترناسيونال ولا لا. طبعا كيبان لكم أنها ماشي أون يونيتي انترناسيونال، ففورسيمون شنو خصني ندير ليها؟ خصني نحولها. اي بي باش نحول من الكيلو هرتز للهرتز، باش نحول من الكيلو هرتز للهرتز فورسيمون جو دوا ملتيبلي بار 10 على بيسونس 3. 10 على بيسونس 3 باش نتحول لاش للهرتز. داكوغ، مزيان. Ce signal est reçu par R après un retard وهذا لوجيك حيناش غادي ندير ليميسيون ديالي وغادي نشد لا ريسبسيون في ان اوتر بوين بيناتهم اون ديستونس فورسيمون يكون بيناتهم ان retard temporel. جوج ديال لي بوين ديستون دون ديستونس دي ما غاديش توصل لهم الموجه في نفس الوقت، وانما وحده غتوصل قبل من الاخرى، ففورسيمون بيناتهم غيكون ان retard temporel. وهادشي اللي قال اي لوجيك. دونك غنبداو لا بروميير كيستيون واللي كانت عليها 0.5 واللي بالنسبه ليا كانت كيستيون بديهيه سهله مهله. زمايلك كنتي فاهم مزيان الكور او لا فاهم الكونسيبت ديال لي زوند mécanique. Alors, première question. Les ondes ultrasonores sont-elles des ondes mécaniques? Justifié, oui. Car les ondes sonores, ou la L, nécessitent un milieu matériel pour se propager. Bien. Alors, par définition, qu'est-ce que c'est qu'une onde mécanique? C'est une onde qui nécessite un milieu matériel pour se propager. Les milieux matériels هما ثلاثة: solide, liquide, gaz. Donc l'onde sonore فعلا أو la ultrasonore c'est une onde mécanique car il nécessite un milieu matériel pour se propager. كاع les ondes mécaniques باش يكونوا ميكانيك خصهم يتبروباجيو في واحد من لي ميليو ماتيريال. دونك اي اوند في العالم باش الا كانت اوند ميكانيك فراه فورسيمون il nécessite un milieu matériel pour se propager. Question numéro 2. Pour différentes valeurs de D, c'est la question qui peut-être sélectionnée sur l'exercice. Donc pour différentes valeurs de D, on mesure le retard T, le graphe de la figure 1, ou la figure 1, donne la variation de temps en fonction du temps. Alors, en exploitant le graphe, déterminer la valeur de la célérité V des ondes ultrasonores. D'accord. Donc c'est grâce à le graphe اللي كتشوفوا قدامكم غادي نحاول نجاوب. اول حاجه باش نتمكن من الجراف كوم يلو فخصني نفهمو مزيان. اول حاجه في لاكس دي زابسيس عندي لا ديستانس en mètres
Et puis, l'axe désordonné, on dit le retard en millisecondes. Donc, je rigole, il y a une valeur il va multiplier fois 10 à la puissance moins 3, باش نرد كلشي en secondes. Et puis, la distance, elle تبقى كيف ما هي لأن la relation ديالي ولا l'unité ديالي c'est le mètre وفعلا la distance كتكون en mètre. حاجة أخرى خصني نعرف أن لا كورب ديالي واش عندها فورم افين ولا فورم لينيير. هنا كيبان لنا ان لا فورم اللي عندها فورم افين لا فورم اللي عندها فورم باردون الفورم اللي عندها سي فورم لينيير. نقدر هنايا نمددها مزيان باش يبان لكم. هنايا الا مددتها نحاول نمددها جيت بلا كولور روج باش تبان لكم الفرق. دونك هنايا داكوغ. دونك بليز موا غادي تضرب في الزيرو. اي بي كنعرفوا انه اي كورب كتبدا من الزيرو كتسمى لينيير واي كورب كتبدا مهزوزه من الزيرو فراه كتسمى افين. دونك هنايا لا كورب ديالي ريبريزونط اون كورب لينيير. باش نجاوب خصني اكسبلواتي لا بونط ديالها مي افون خصني بعدا نشيرشي اون ريلاسيون اكزيستونت اونتر طو اي دي. alors on sait que d'après le cours tau le retard temporel ce n'est que la distance qui sépare les deux points divisé par v. d'accord. اش غادي ندير غادي نحاول نكتب هاد لا ريلاسيون هادي على الشكل اللي انا عندي في لا كورب باسكو اون سي كو ماتيماتيكمون هنا كتكون عندنا الايغريك وهنا كتكون عندنا الاكس ولا كورب ديالي كتكون بحال هكا. اي بي انا جو شيرش لا بونط ماتيماتيكمون كتكونوا قريتو ان ايغريك ايغال ا فوا اكس. هي شكون هي لا بونط. عزلنا داكشي اللي كاين في لاكس دي زوردوني اي بي عزلنا داكشي اللي كاين في لاكس دي زابسيس واللي بيناتهم il représente la pente. فكذلك حنا داكشي اللي غادي نديرو. شنو هي لا شوز كي جوي لو رول دو y في هاد لو كا هذا سي طو لو روتار. اي بي شنو هي لا شوز كي جوي لو رول دو x هنايا سي دي. دونك خصني نحاول نعزل طو قبل تساوي و دي مور تساوي. هذيك الحاجه اللي غتكون بيناتهم il représente la pente. دونك غادي نجيبها من هاد لا ريلاسيون هادي. دونك غادي تجيني طو égal 1 sur v fois d. دابا هاد الكتابه هادي اللي كتبت il nous montre que طو هي لا شوز اللي كاينه هنايا لاكس دي زوردوني اي دي هي لا غروندور اللي كاينه في لاكس دي زابسيس. الوغ اللي بيناتهم شنو اللي بيناتهم هو 1 sur v. دونك 1 sur v هو اللي كيريبريزونطي ليا لا بونط ديالي. داكوغ مزيان. دونك بور كالكولي لا بونط قريتوها في التاسعه il suffit de choisir deux points. donc 1 sur v égale delta tau sur delta d. et puis غادي نختار جوج ديال النقيطات يكونوا زوينين. نختار جوج ديال النقطات من لا كورب يكونوا زوينين مي افون خصني نعرف شحال باش تمشيت في كل مربع. داكوغ. دونك هنايا عندنا هادي سي 0.1 وهادي سي 0.25. داكوغ. ناخد مثلا هاد لو بوين هذا هاد لو بوين هذا هاد لو بوين. داكوغ. دونك شنو عندو هنايا الوغ 0.2 0.4 0.5 لأن 0.1 0.2 0.3 0.4 سي 0.5. هنايا عندنا 0.5 هادي غتكون 1 وهادي غتكون 1.5. داكوغ مزيان. دابا نختارو ان اوتر بوين يكون تا هو زوين. دونك هنايا ما كيبان ليا حتى شي بوين فنقدر ندير انايا واحد الحاجه الا مدنا لا كورب ديالنا فغادي تقاطع مع من مع هنايا مع الزيرو. فغادي نختار لي دو بوين ديالي هما 0 0 اي لي كوردوني اخرين ولكن نرد البال لي زونيتي لان خاصني نحول. دونك غادي نبدا ندير هنايا 0 0 موان موان. هنايا غادي نكتب 1.5 فوا 10 على بيسونس موان 3 لان كانت ملي سكوند خصني نحولها لسكوند. اي لتحت كانت عندي شنو 0.5. دونك غادي نحسبها غادي تجيني سيدي 1.5 fois 10 à la puissance moins 3 divisé par 0.5 غادي تجيني 3 fois 10 à la puissance moins 3 3 fois 10 à la puissance moins 3. alors l'unité هنايا c'est seconde mètre moins 1. or هنايا qu'est-ce qu'on veut on veut la vitesse.
Donc شنو خصني ندير لهادشي خصني نقلبو دونك غتجيني 1 sur 3 fois 10 à la puissance moins 3 d'accord غتجينا 333,33 والunité c'est le mètre par seconde. مزيان نمشيو دابا لا question numéro 3. نتمنى تكونوا فهمتوا la question numéro 2. La technique que j'ai vous montré, c'est une technique à suivre toujours pour tirer la pente et pour exploiter la pente de la graphe. Il faut juste tirer la chose qui représente l'axe des ordonnées, puis la chose qui représente l'axe des abscisses, l'élimination, il représente la pente. Il suffit de tirer 2 points pour faire les calculs. يعني حاجه اللي قريتوها في التاسعه هادشي اللي كاين. طبعا هاد لا ريلاسيون هادي كتبداو عن طريق لي ريلاسيون اللي قريتو في الكور، وهاد القضيه اللي كتاكسبلوطا بزاف في لا فيزيك. هاد لا بونط هادي كاكسبلوطيها بزاف في لا فيزيك بور تيغي دي انكونو في الحاله اللي كيكونوا عندنا لي غراف، سورتو ايضا في الدرس ديال لي زون لومينوز اي بي في الشيمي بزاف ديال الحالات يعني نوكليير الالكتريسيتي اوسي. دونك ديما هاد لابيليتي هادي هاد القدره هادي نحاول انني نتعلمها ونبراتيكيها بزاف ديال المرات لان كتغير من اكزرسيس لاكزرسيس، ولكن الكونسيبت جينيرال كيبقى هو. il suffit de suivre la démarche que j'ai montré ici, c'est-à-dire de tirer l'axe des ordonnées en fonction de l'axe des abscisses et puis داكشي اللي كاين بيناتهم il représente la pente. نختار جوج ديال النقطات ونحاول ندير لي كالكول ديالي. سؤال 3: déduire la valeur de la longueur d'onde lambda des ultrasons. Alors déduire, c'est-à-dire il faut utiliser qu'est-ce que j'ai calculé précédemment. Donc, on a calculé la vitesse et puis on a la fréquence, donc il faut chercher une relation entre les deux. طبعا la seule relation qui existe entre les deux c'est V égale lambda fois la fréquence واللي déjà هضرنا عليها في الكور que j'ai posté في YouTube وكنشرح فيه les ondes mécaniques progressives. مزيان donc lambda c'est V divisé par n, d'accord. مزيان دونك هي 333.33 divisé par la fréquence اللي هي 40 وقلنا غنضربوها في 10 à la puissance 3 باش نحولوها من الكيلو هرتز للهرتز parce que la fréquence doit être toujours en hertz dans le système international, d'accord. مزيان divisé par 40 fois 10 à la puissance 3 غتجيني 8,33 fois 10 à la puissance moins 3 ou l'unité internationale la longueur d'onde هي le mètre car il représente une périodicité spatiale ou la longueur d'onde il représente une distance, donc l'unité ديالها c'est le mètre. مزيان دابا هادي en ce qui concerne la première partie. On passe maintenant à la deuxième partie, la partie concernant les ondes lumineuses. Alors, on réalise la diffraction d'une lumière monochromatique dans l'air et dans un milieu transparent d'indice n. En utilisant le dispositif schématisé sur la figure 2, le dispositif comporte un laser, un fil fin de diamètre A et un écran placé à la distance D du fil. On désigne par θ l'écart angulaire de diffraction. مزيان donc l'expérience elle est donnée dans la figure. C'est la fameuse expérience de la diffraction qui nous montre que la lumière a un aspect ondulatoire bien sûr هادشي كتعرفوه. حتى حاجه ما تبدلات يعني la distance qui sépare l'écran et le fil c'est D et puis la longueur de la tâche centrale c'est L et l'écart angulaire c'est θ. كتشوفوا ان لو فينومين الي هوريزونتال كار لو فيل كان فيرتيكال. كتعرفوا انه الا كان لو فيل فيرتيكال فلو فينومين غيكون هوريزونتال والعكس الا كان لو فيل هوريزونتال فلو فينومين غيكون ان فينومين فيرتيكال. قال لنا واحد الحاجه هنايا مهمه واللي كنعرفوها pour θ très petite, c'est-à-dire que tangente θ égale à presque θ. Première question, c'est une question du cours. Il nous a demandé de définir une onde ou là définir une lumière monochromatique. Alors une lumière monochromatique, c'est une lumière qui possède une seule fréquence. Lumière qui possède une seule fréquence.
وهي واحد لا lumière qui ne se disperse pas زعما يعني ما تخضعش للحيود à travers le prisme طبعا. Question numéro 2. Le dispositif est placé dans l'air. Le laser émet une radiation monochromatique de longueur d'onde lambda 0. La largeur de la tasse centrale observée sur l'écran est L0 égale à 1,9 centimes. Exprimez lambda 0 en fonction de ses grandeurs A, L0 et D. طبعا هذه question اللي اي واحد كيعرفها واللي كتعاود سوفون يعني تقريبا كاع لي زيكزارسيس ولا 90% ديال لي زيكزارسيس ديال لي زوند لومينوز il demande هاد لا ريلاسيون هادي بغا lambda 0 en fonction de A, L0 et D. Donc اول حاجه كنقول ليه d'après la figure on a tangente θ égale L0 divisé par 2, le tout divisé par D. Tangente θ égale à L0 sur 2D, comme tangente θ égale à presque θ. θ égale L0 على جوج دي. دونك كنلاحظ ان هاد لا كيسيون هي لا كيسيون اللي كتعاود بزاف ديال المرات واللي غير كنحط يدي فراه طبعا الستيلو كيبغي يكتب الراسو تقول لي كيفاش اش كتقول اخي ياسين واش طلقها علينا نقول لك لا باسكو فريمون اون كيسيون كي سو ريبيت بليزيور فوا راه اون فوا كتحط الستيلو كيبداو الافكار يتسلسلوا في الدماغ ديالك والستيلو كيكتب الراسو طبعا مزيان. سي با دو لا ماجي مي سي دو لا سي دو لا فيريتي ولكن كونديسيون تكون فاهم شنو تدير بيان سور وعارف شنو كدير. دونك هنايا وصلت لهاد لا ريلاسيون هادي دابا دابري لو كور et puisque la fente elle est rectangle je vais dire que θ égale lambda 0 sur A. هاد les deux ils sont égaux donc غادي نكتب L0 sur 2D égale lambda 0 sur A. Qu'est-ce que je veux? Je veux lambda 0 donc غنحاول نتيري lambda 0 mathématiquement L0 fois A sur 2D. وهذه هي لا ريلاسيون ديالنا اللي بغينا نوصلوا ليها. داكوغ مزيان. نمشيو لا troisième et la dernière question. كتلاحظوا ان هذا l'exercice c'est un exercice facile. يلا يمكن لا دوزيام كيسيون في لابارتي الاولى اللي كانت شويه صعيبه واللي خصكم تاقلموا معها وتعرفوها وغادي تبقاو تشوفوها بزاف وحنا كذلك في لاشين ديالنا ان شاء الله غنحاولوا اننا نبقى نتريتيوها بليزيور فوا باش هكا تكون الامور سهله معنا. ولكن ديما الدراري كنلاحظوا انه باش نضبط ليكزارسيس ديالي ولا باش نجي مزيان في ليكزارسيس ديالي ففورسيمون خصني نكون ضابط الكور ديالي وفاهم مزيان الكور ديالي شنو كيقول سينو جو بو با répondre. D'accord. مزيان. Donc غادي نمشيو la troisième question. On refait la même expérience en plaçant le fil et l'écran dans le milieu transparent d'indice n en gardant la même distance d. La largeur de la tasse centrale observée sur l'écran est L égale 1,4 cm. Alors trouvez l'expression de l'indice n en fonction de. طبعا هذه هي واحد يمكن غلاسيون جديده اللي ما تهضرش عليها في الكور ولكن الا كنت فاهم الكونسيبت ديالي وفاهم كيسكو سي l'indice de réfraction les relations de réfraction et comment manipuler les relations alors je peux aboutir à la relation liante entre n et les deux longueurs des tâches. Donc bras n en fonction de L0 et de L. طبعا غنطلق من لا ديفينيسيون ديالي لان ما يمكنش نجاوب الا عن طريق لي ريلاسيون اللي تقراو ليا في الكور. دونك j'ai deux relations. L'indice de réfraction, soit je vais utiliser su sur V, soit je vais utiliser lambda 0 par lambda. Forcément, je ne vais pas utiliser cette relation parce que ma غاديش تعاوني mais اللي غيعاوني هي la relation هذه. تقول لي علاش؟ غنقول لك parce que qu'est-ce qu'on a déjà calculé dans la question précédente? On a calculé lambda 0. Et qu'est-ce que je vais calculer maintenant? Je vais calculer lambda. Et puis qu'est-ce que je vais faire? Je vais diviser le 1 sur 2. غنسميها هذه رقم 1 et je vais chercher une autre relation semblable à cette relation et je vais l'appeler 2. Et puis je vais diviser le 1 sur 2 وغادي نكون حصلت على النتيجه اللي انا باغي. D'accord. Donc la relation numéro 2
هي هادي نكتب بحال هكا ونبدا نشرحها. lambda égale L fois A sans aucune démonstration. D'accord. Il a réalisé la même expérience. La chose libre ou la chose libre la lumière, pas forcément lambda, et tu la tâche principale ou la longueur de la tâche principale au lieu d'écrire L0 il écrit L. Ou qu'il a l'ouverture de la fente d'IELI ou la distance qui sépare l'écran et l'ouverture ne sont pas modifiées. Les grandeurs يبقاو كيف ما هما. Les grandeurs اللي تبدلوا ما غادي نبدل. دونك دابا qu'est-ce que je vais faire غادي ندير واحد وغنقسمها على جوج. غتجيني lambda 0 divisé par lambda égale L0 fois A على جوج T وهنا غادي نكتب L fois A على جوج T. Mathématiquement, que va-t-il se passer? De désimplification à simplification. Je prends lié à lambda 0 sur lambda égale L0 sur L. Où je n'ai lambda 0 sur lambda, il y a N. Donc, la relation de l'indice de réfraction il y a L0 مقسومة على L. من بعد قال لي calculer sa valeur. Donc, je peux calculer cette valeur. L'inégalité donnée L0 1,9 fois 10 à la puissance moins 2 en centimes. Je dois la convertir en mètres. Et puis L égale 1,4 aussi je vais la convertir. كلا يقول لي ياسين بلا ما تحول لان هادو ils vont se simplifier. انا كيعجبني نمشي في السيف ديما كنحول ميم سي غادي تختزلو باش ما نطيحوش في شي مشكل ولا شي حاجه. وديما الانسان يرد البال للتحويلات باسكو الا بقيت كنقول لا حق انا ما نحوش كي اللي غيتلف غيقول وقتاش غنحول وقتاش ما غنحولوش وهادشي اللي كاين. دونك اللهم نمشي في السيف لعب سيفتي كما تيقولوا. دونك 1,9 divisé par 1,4 égale 1,35. Ou l'indice de réfraction, c'est une grandeur sans unité parce que vraiment, les deux vitesses ont la même unité, c'est-à-dire ils vont se simplifier. Les deux longueurs d'onde ont la même unité, ils vont se simplifier. Et puis, elles ont l'unité, ils vont se simplifier. هذا كيزيد أن هادشي اللي كندير راهو صحيح. هادشي اللي كاين. نتمنى ان التمرين هذا يكون فادكم استفدتوا منه شحال من حاجه. Pour toute question n'hésitez pas à me la poser en Instagram ou là en commentaire, je vais tout répondre ان شاء الله. اللهم يسر. نتلاقاو ان شاء الله في السؤال الجاي. تحياتي. هذا انا ياسين مرحيم. الله